ہݨ آخر تے دعوت ݙیساں جناب بانی و صدر بزم گل ملتان دے، پاکستان ڈائریکٹر فورم دے چیئرمین مہر اجمل خاموش تے مہر اجمل خاموش سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستوں دا شکریہ۔ ڳالھ لمبی میرے کول اس پر ہوسی کہ میں کرنی نہیں آندی۔ شاکر بھائی، ڳالھ 2 منٹ دی وی کوئی نہیں۔ اے ضرورت پیش کیوں آئی تنظیم بݨاوݨ دی؟ تنظیماں پہلے وی ٻہوں ہن، ڈھڳ ہن، ڳݨتی نہیں ہوندی۔ ہووݨ دے بعد ایویں ختم ہوندی ہے جیویں اے بوتل دا کھڑک جیڑھا آندا ہے تے ختم ہو جاندا۔ پریکٹیکل کرݨا ہور ہے، اعلان کرݨا ہور ہے، ورک کیتی رکھݨا، ہک چکی پیٹھی رکھݨا ہور ہے۔ وقت انسان نوں چکی دے وچ انج دا پیندا رہ ڳئے۔ وقت دے ہتھوں بندہ شودا مردا جیندا رہ ڳئے۔ مہربانی۔ ݙسیے تاں خاموش کے ݙسیے اپݨے بارے آپ۔ وقت ݙسیسی نال اساݙے کے کجھ تھیندا رہ ڳئے۔ شکریہ۔ اے ہزاراں لوگ ٻیٹھے میرے سامݨے، اے ڳݨتی دے 15 توں 20 بندے نہیں۔ تمام دوستاں دا شکریہ، خواتین و حضرات چلے ڳئے تے کجھ باقی جیڑھے دوست ٻیٹھے رہ ڳئے، کمال مہربانی۔ اے تنظیم بݨاوݨ دے وچ ٻہوں سارے دوستاں دی مشاورت ٹردی رہ ڳئی تے ٹردی پئی ہے۔ اساں کم کرݨا ہے انشاءاللہ۔ ساݙے تے تنقید ایں توں زیادہ ہوندی رہے۔ مسائل در مسائل ہووݨ، اساں جتنا حصہ ساݙا ہے، اساں او کیتی رکھݨا ہے۔ اے پلیٹ فارم نہ ہئی تاں اساں اے الیندے کھڑے ہاسے، سارے دوست گواہ ہن۔ اے تنظیم دا اعلان تاں اڄ ہوندا پئے، کل ہوندا پئے۔ اسی 5-7 سال توں اے ڳالھ کریندے کھڑے ہیں کہ حقدار نوں حق بابا نہیں ملدا، خرید ݙتی جاندی ہے۔